اولدوز سایاراق گؤزله‌میشم هر گئجه یاری. گئج گلمه‌ده‌دیر یار، یئنه اولموش گئجه یاری. گؤزلر آسیلی، یوخ نه قارالتی، نه ده بیر سس. باتمیش قولاغیم، گؤر نه دؤشور محدری داری. بیر قوش «آییغام» سؤیله‌یه‌رک گاهدان اییلدر، گاهدان اونو دا یئل دئیه لای‌لای هوش آپاری. یاتمیش هامی، بیر الله اویاقدیر، داها بیر من. مندن آشاغی کیمسه یوخ، اوندان دا یوخاری. قورخوم بودور یار گلمه‌یه، بیردن آچیلا صبح، باغریم یاریلار، صبحوم، آچیلما سنی تاری. دان اولدوزو ایستر چیخا، گؤز یالواری چیخما. او چیخماسا دا، اولدوزومون یوخدور چیخاری. گلمز. تانیرام بختیمی، ایندی آغارار صبح، قاش بئیله آغاردیقجا داها باش دا آغاری. عشقین کی قراریندا وفا اولمایاجاقمیش، بیلمم کی طبیعت نه‌یه قویموش بو قراری. سانکی خوروزون سون بانی خنجردی، سوخولدو، سینه‌مده اورک وارسا، کسیب قیردی داماری.